قربان ابوبکر دے ناں توں، جیکوں رب سچا آکھے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ میݙا چناؤ مغالطہ تھی سڳدے۔ میں جیکوں سچا آکھاں بھئی مومن ہے، ہو سڳدے میں بشر ہاں، خطا کار ہاں، میݙا چناؤ غلط ہووے۔ کافی بندے رخ دے ٻئے ہونن، اندروں ٻئے ہونن۔ جپھی پاون سینے نال سینہ لڳدے، اندروں جلدن۔ کمال ہے۔ ٻولو تاں سہی۔ پر وصدق بہ، سپارہ 24، اللہ دا قرآن، 24 سپارے دا پہلا صفحہ، آیت دا ترجمہ ݙیکھ۔ فرمایا، میݙا محبوب سراپا صدق بݨ کے آئے تہاݙے کول۔ وصدق بہ، اور جئیں اوندی تصدیق کیتی ہے، اولئک ہم المتقون، اوہے تقوے والے پرہیزگار ہن۔ نبی پاک دی نبوت دی، صداقت دی، معراج دی سب توں پہلے پہلے ابوبکر صدیق تصدیق کیتی ہے۔ تے جیکوں رب سچا آکھے، اوں سچے جیڑھا عیب ڳولے خود بے ایمان ہے۔ کیا بات ہے، حق ہے، سبحان اللہ۔ ہاں، میرے اللہ سلامت رکھے۔ جیڑھا ابوبکر پاک دے ایمان وچ نکتہ چینی کرے، اللہ اکبر۔ خود بے ایمان۔ بے شک۔ رب دے چناؤ وچ فرق نہیں آ سڳدا۔ ٻولو، ٻولو۔ نہیں آ سڳدا، نہیں آ سڳدا۔ ایں واسطے مصرع پیا پڑھدا۔ عمر دراز۔ جئیں گھر دا گھر لٹوایا، جئیں نانگ کوں پیر ٹنگایا، جئیں نانگ کوں پیر ٹنگایا۔ ݙنگ جھلیا کھری نہ ہلائی اے۔ ہاں، ہاں، کیا بات ہے۔ ݙنگ جھلیا کھری نہ ہلائی۔ میں بتھی ڳالھ کݙاں نہیں کیتی۔ محترم مہر صاحب ماشاءاللہ بڑے عرصے توں میکوں دعائیں ݙیندن، ٹھردن، بعد وچ اکثر آندن۔ بتھی ڳالھ میں کݙاں نہیں کیتی۔ جیڑھے ویلے جیکوں دل چاہے آ کے میرے کول کتاباں ݙیکھ سڳدے۔ حق ہے، حق ہے۔ ہک بندہ مدینے دی ڳلی چوں لنگھدا پیا ہا، ڳلی وچ کتی اٹھی کے اوندی پنی چھک گھدی، پٹ گھدی۔ ٻوٹی کڈھوا کے پنی دی، خون ویندا، ریورس ہے حضور دی بارگاہ۔ سئیں اپݨے صحابی کوں سݙو، سزا ݙیو، اے کتی مراوے، میݙی اوں پنی پٹ گھدی۔ نبی پاک غلام کوں فرمایا، فرمایا، ونڄ اوں جانور کوں آکھ، کتی کوں آکھ، تیکوں اللہ دا رسول پیا سݙے۔ ہاں، ہاں، ہاں۔ ہائے، ہائے، کیا بات ہے، کیا بات ہے۔ بیٹھا ہوویں تاں تڑپیا تیݙا سینہ۔ میکوں پتہ لڳیا تیکوں جملہ چبھ ڳئے۔ ہاں، تیݙا ٹھریندا پئے۔ کتی آئی ہے حضور دی بارگاہ۔ اللہ جرات ݙتی ہے، کتی الواݨی۔ نبی سئیں فرمایا، میرے مسلمان کوں، صحابی کوں کیوں پٹے؟ حضور تاں ڄاݨدے ہن جو زبانوں مسلمان ہے، اندروں منافق ہے۔ واہ واہ، کیا بات ہے۔ حضور فرمایا، برہیں دے اندر ݙس تاں سہی کوں کیوں پٹے؟ کتی آہدی، سوہݨیا، میں لتڑیندی پئی آں، ڳلی اچ پئی رہنی آں، کوئی پچھ تے پیر رکھی ویندے، کوئی میݙے چنبے تے پیر رکھی ویندے، کونکدی رہنی آں، پر پٹا اڄ تک کہیں کوں نمی۔ ہائے، ہائے، ہائے۔ ہیں کول پچھو جو کیا آہدا وینا ہاں میں۔ ہاں، ہاں، کیا بات ہے، کیا بات ہے۔ واہ، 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 واہ۔ واہ، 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 واہ۔ اللہ اکبر۔ رسالت۔ یا رسول اللہ۔ خلافت۔ حیدری۔ ہیں کول پچھو اے کیا ودا آہدا۔ جݙݨ لنگھدے میݙے نالوں، تہاݙے پیارے ابوبکر صدیق کوں ودھ گھٹ الیندے۔ ہائے، ہائے، ہائے۔ اڄ تہاݙے پیارے یار ابوبکر کوں مندے کڈھیندا ویندا، میݙی غیرت گوارا نہیں کیتا، میں اٹھی ڳئی کوں پٹ گھدے، کتی ضرور ہامی، بے غیرت نہ۔ ہائے، ہائے، ہائے۔ کیا بات ہے۔ واہ، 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 واہ۔ عمراں دراز ہووی۔ جیڑھا صحابہ پاک دا گلہ سݨ کے برداشت کرے، کتے توں بدتر رہی۔ حق ہے۔ کیا بات ہے۔ حق ہے۔ واہ واہ۔ جیڑھا عمر پاک کوں مندے کڈھیندا سݨے، عثمان دی شان اچ جیڑھا کہیں دی بکواس سݨے، صدیق دی شان اچ جیڑھا کہیں دے منہ وچوں بکواس گندی سݨے، چپ کر ونڄے، جھنجھولے نہ۔ ہاں، ہاں۔ اوندے نال بائیکاٹ نہ کریں، ایویں سمجھیں ضمیر دا مردہ ای۔ حق ہے۔ واہ واہ۔ جیندا شوگر بلڈ خراب ہووے، او مٹھی شے کوں کھاوے نہ۔ جیڑھا بجلی جوڑݨ نہیں ڄاݨدا، ننگی تار تے ہتھ او لاوے نہ۔ حق سچ دا وعظ جیڑھا نہیں مندا، ایویں مفتی شور مچاوے نہ۔ ساݙا اکرم وعظ وارے دا، او جیکوں نہیں بھاندا او آوے ہی نہ۔ واہ مہروی، اللہ تیری حیاتی بخشے، واہ واہ۔ صحابہ پاک دی عظمت، صحابہ دی سنڄاݨ کتیاں وچ ہائی۔ بے شک، بے شک، بے شک۔ تے او کوئی بندہ ہے جیڑھا پہلے تبرا کرے، ول ناشتہ کرے؟ اللہ اکبر، اللہ اکبر۔ او کوئی بندہ ہے لعنتی جتیاں وچ صحابہ دا ناں لکھے؟ کیا انجام تھیا؟ دھا دھڑ شاہ بوہڑ گیٹ ملتان رہندا، ایوب دے دور وچ مویا۔ کہیں نے سݨا؟ تاریخ پاکستان اٹھاؤ، ݙیکھو، رچھ بݨا پیا۔ اوندا پتر ٻاہر ملک ڳیا ہویا، انہاں امان طور زمین دفنایا جو ولسی، ایکوں کربلا معلیٰ گھن ویسی بابے کوں۔ جݙاں قبر اوندی کھول ڳئی، امان طور رکھا ڳیا تے وت کڈھا، زنجیراں نال جکڑا پیا، شکل رچھ دی آ۔ جے چاہنے قبر اچ نور دی روشنی ہووی، نبی دے یار ہی من، محمد دے اصحاب ہی من، نبی دی